سلامونه او نیکې هیلې تاسو ټولو ګرانو کتونکو ته امید ساتم چې ښه به وئ، روغ جوړ او خوشحال به وئ. نو یو ځانګړی سلام خپل ګران کامرامین صاحب ته کوم. نو ته څنګه یې؟ ښه یې؟ طبیعت دې ښه دی؟ ښه ګران دوستانو، نو دا د اسلام آباد یو پارک دی، فیصل ټاون ورته وایي، خو د ده نوم ما ډېر اورېدلی و که نه. نو ما غوښتله چې دې پارک کې زه یو خپرونه ریکارډینګ وکړم، که چېرته کوم افغان یا کوم پښتون مخې ته راغی هغې سره به هم خبرې اترې وکړم که نه. نو زه خپله ګرځم، ډېر ښایسته داسې عاشقانه ماحول موسم دی. نو مونږ هسې مجرد ګرځو دې دنیا ته، مجرد راغلي یو، مجرد به لاړ شو دې دنیا نه، صرف تماشو ته راغلي یو، صرف کتلو ته راغلي یو. نو خو خیر الله دې مونږ ته د زړه صبر راکړي. نو کتونکو تاسو مونږ سره پاتې شئ، نو ګورو چې دا پارک کې څه شته دي څه نشته. نو ګورم، نو دا ځای سم ډېر ښایسته دی که نه، لکه مطلب دوه مینان چې کله راځي دلته کښېني او خپل هغه د مینې کیسې او خبرې کوي. نو هلته زموږ یو بله خپرونه هم شوې که نه، مطلب ماښام و شپه وه، نو والنټاین هم وه، دلته ناست ول. واقعا زما ډېر زیات خوښ شو، خو اوس هسې مطلب لږ خفه هم شوم چې مطلب دوی وګوره او ما ته وګوره، تر کومه به داسې یوازې ګرځم. خو ځه خیر الله دې راته د زړه صبر راکړي. ګورم چې زه یوه پښتون یا یو افغان پیدا کړم. افغانان هم دلته ډېر زیات پاتې کېږي. نو فیصل ټاون د افغانانو نه ډک دی. ښه زه کوشش کوم چې یو څوک پیدا کړم چې زه ورسره خبرې وکړم، لږ د زړه درد ورسره شریک کړم. نو تاسو موږ سره پاتې شئ او چېرته مه ځئ. چېرته لاړ شو؟ ته راشه هغه سایډ ته لاړ شو. ګورو هغه خواته یو څو کسان ناست دي. راځئ دوستانو، حضرت کامرامین صاحب مخې ته لاړ شي، زه به داسې ورو ورو راځم. نو دوستانو پارک ډېر غټ دی، نه پوهېږم دا پارک د څه په نوم دی، خو زه خیر نوم پوښتنه به کوم چې دا پارک د څه په نوم دی، څه په نوم یادېږي. نو الله دې زموږ افغانستان هم داسې آباد کړي چې داسې خلک وکولی شي چې خپل وطن کې آزاد وګرځېږي، انجوای وکړي، نو خپل د وطن نه خوند واخلي. مونږ بیچارهګانو خپل وطن په خوند په مزه پوه نه شو. بس کله چې دا بل هېوادونه ګورم واقعا زه ډېر خفه کېږم. نو کله داسې افسوس هم راشي چې زموږ وطن زموږ هېواد ولې مطلب ښه دی، جوړ دی، آباد دی، خو صرف او صرف د بدبختي دا ده چې مطلب یو ښځینه یا زنانه نشي کولی په خپل وطن کې فعالیت وکړي، کار وکړي، یا مطلب داسې آزاد وګرځېږي. نو خیر په هر صورت دغه سیاسي بیس ته نه ځم. نو زما خوښېږي چې دا سیاسي بیس وکړم، خو څه وکړم چې ټوله مجبوري دا ده چې مطلب زه لږ معمولي د سیاست په باره کې خبرې وکړم. مور راته دومره ډېرې خبرې وکړي، الله دې ژوندی لري، وایي ته څه کې د سیاسي په بیس کې کار مه ساته. خو خیر مور ده، د مور خبره باید ځمکې ته ونه غورځوم. نو ژبه مې داسې بنده شوه. کتونکو کامرامین شاته ځي، نو الله دې وکړي چې داسې خپې یو بل کې بند شي او درز دې وخوري که نه چې زه لږ وخاندم. ډېر وخت وشو چې خندلې مې نه دي. همدلته یوه جنۍ ناسته ده، ما داسې افغانه ښکاري، ته راشه که ورسره خبرې وکړو. میبخشین؟ ښه دوستانو، ما غوښتل چې مطلب یوه افغانه یا یو افغانی پیدا کړم، هغه سره خبرې وکړم. نو دلته زمونږ یوه مخکیني همکاره وه چې کابل کې ما و هغې یو دفتر کې یو ځای کې کار کوله، خپرونه مخې ته وړله. نو تصادفي دا دلته ناسته ده. تاسو راشئ. مانور ما پشت افغان نگشتم، گفتم در پارک آمدم چکر. کجا هستی؟ سلام. خوب هستی؟ شکر فضل خدا. چی حال داری عشقم؟ خوب هستی؟ صحتت خوب؟ جان جور خوب هستی؟ شکر. تو خوب هستی؟ چی میکنی تک تنها اینجا شیشتی؟ دوستای عزیز ما در پشتو صحبت کردم دیگه، خدا کنه فهمیده باشین. میفهمم که میفهمین پشتو داری را. ما میگشتم بعد دنبال یکی از افغانان که پیدا کنم رایشان صحبت کنم. ښه کتونکو دوستانو، نو مانور جان چې ده واقعا یو بااستعداده جنۍ ده، یوټیوبره هم ده، او بل د یوټیوب مطلب یوټیوبره خو ده او مطلب سریال کې هم کار کوي، د فلم جنۍ هم ده. مطلب افغانستان کې ډېر فلمونو کې یا سریالونو کې هم نقش درلودله، کار یې کوله. خو بدبختانه چې اوس مونږ ټول مهاجر شوي یو، راغلي یو دلته. نو مانور پښتو او دري دواړه ژبو باندې
بلده ده پویگی. مانور سینگه طبیعت دخده؟ شکر الحمدلله. چطور هستی دختر؟ خوب هستی؟ مال پشتو صحبت کنی؟ نه دیگه از پشتو بیم دمی زبان داری. باز که پشتو قجور هم نیستیم کدام جایش غلط میشه. جور نیستی یا مثلا یاد نه نداری؟ دوستای زن در برنامه جایی که مثلا باید میگفتیم گپ زدیم خوب است. دیگه من هم از کمره غزل جان بر شما سلام تقدیم میکنم و امیدوار هستم که هر جای دنیا هستین خوش و خورم با عزت و با آبرو باشین. بله. دیگه دختر خبر خوش شدم که اسلام آباد آمدی. چی میکنی گرد پارک گشت رئیسی؟ من امروز مانو جان میخواستم اینم تو بیاین طرف پارک ببینم که امی پارک دی چی گپ است، چون بسیار برنامه رو در پارک دیده بودم دیگه خواستم که فاز نزدیک ببینم که چی خوبی داره که همه گیمیه در این پارک برنامه میگیره. گفتم بیا یک برنامه ما بگیرم میگه از قفله پس نمونیم نی دیگه ببینیم خوبیش که میفهمی چیه؟ چی است نه آرامی که فعلا داره و ما ببین خانه ما این کجا است و ما از اونجا آمدیم اینجا بخاطر که امروز هوا خیلی خوبش است. بله. من خاطر دوستای عزیز واقعیتش خیلی خوب است. هوای گرم و همچنان شمالدار. دیگه من هم همونطور از خانه برآمدم گفتم بیایم همونطور قدم زده بگردم بعدش برم یک شیرچای کتی پراته بخورم چون که فضا بسیار خوبش بود. دیگه ما یک روزی که میخوایم که برنامه نباشه یک دقیقه هم که میخوایم بدون از برنامه زندگی کنیم باز یکی پیدا میشه که ما رو گیر کنه و تمام زندگی ما دوست عزیز برنامه شده. مانور جان چطور میگذره می مسافری مهاجرت زندگی پاکستان چطور است؟ خودش بد نیست، خوب است میگذره گذاره میشه و دوستا هستن دیگه خودت امینه هستی گاهی اوقات اینجاستی گاهی اوقات نیستی. بله. ولی در کل خوب است بد نیست. با کارهای هنری ما میگذره چون کسب اصلی ما که همون هنرپیشگی است. بله. دیگه ای که رو آوردیم با ولاگینگ یکم به خاطر از اینکه فعلا شرایط همون رقم ایجاب میکنه. دیگه خدا رو شکر کارهای هنری هم پیش میره، کارهای یوتیوب هم پیش میره، همه چیز خوب است. شکایت نداریم. میگه از داشته هایت لذت ببر. اگر افسوس بخوری باز از چی لذت ببری؟ دقیقاً. بله زندگی کمی کاسی را داره دوستای هر وضعیت زندگی است میگذره. اگر ناشکری هم کنی اگر شکر هم کنی اگر خفا باشی خوش باشی زندگی است میگذرم دیگه. مانور جان واقعا دختر با استعداد است میشناسم از بسیار وقتا. مگه مانور از همون وقتی که ما تو مثلا یکی دیگر رو میشناختیم در افغانستان در چینل با هم بودیم نه؟ خب ما بودیم تو آمدی. بله کی گفت که بیا؟ در کجا بودم؟ در چینل. خب ما در یک دفتر کار میکردیم مگم متاسفانه بودم که هیچ وقت ما تو در یک برنامه یا در یک سنه ظاهر نشده بودیم. بحث چی بود؟ خب غزل جانی که ما دوستای عزیز یک جای کار میکردیم. بله. یعنی پس البته یک دفتر بودیم. ما در یک دفتر بودیم و ما یک گروه بودیم کار میکردیم و همه قسم در بین ما دختر خانمایی که مثلا تازه به هنرپیشگی و همچنان پارچه های تمثیلی رو می آورد بازو می آمدن امرای ما کار میکردن. چون اون زمان در افغانستان اینقدر این برنامه ها زیاد ثبت نمیشد و خیلی کم بود. و او کسایی که ثبت میشد می آمدن و کسایی که خوش ما نمی آمد باز دوستای عزیز از دفتر می دوانده میشه. اون واقعیتیش یاد گیتی جان بخیر. باز غزال جانم از جمله دختر خانمایی بود که همونجا آمد و یک چند روزه با ما کار کرد. یک چند مدته بعد از اون فهم که چی هوا در سر زد گفت ما دیگه نمیخوایم کار کنم. رفت به کارهای دیگه کارهای خود پیش رفت. فکر کنم به طرف مدلینگ و چیزا رفت. نه خیر مدلینگ نه در افغانستان هیچ وقت مدلینگ نکرده بودم. باز ما در یک چنل دیگه به نام کابل ژورنال کار کردم اونجا وظیفه داشتم. فکر کنم ما رفت دیگه اونجا نسبتا ماش هدفتان هیچ وقت پول نباشه. چون وقتی پول باشه باز به یک جای نمیرسین. هدفتان باید پیشرفت موفقیت باشه. پیشرفت چی بود؟ چرا از ماجرا شدی اینال توبه بکش. ولی ما باز دوباره میگم خودت میایم به خاطر که دمو چنلی که مانور جان بود خودم بودم میفهمی. من تلویزیون 11 میفهم یک سال بدون پول ما کار کردم چون من تجربه نداشتم. صنف 7 مکتب بودم. او وقت که میرفتم ما یک روپام از پیشان نگرفتیم. امی تلویزیونم که بود مربوط بلوچا میشد.
شاید خودت هم دیده باشی. بله مگم من تجربه نداشتم، یعنی گپ آمد باز وقتی که یک انسان تجربه پیدا کنه، لیاقت داشته باشه، کار کنه، زحمت بکشه، مثلا در مطابق کارش امو پولی که برش داده نشه و پرداخت نشه باز دیگه عیف امو انسانی که مثلا در او کار کنه. باز دیدم که استعداد ما مثلا برنامه ما بالا بود، امو ماشی که به ما میداد ما دیگه یعنی نمیارزید، از او خاطر به ما اونجا پیشنهاد کرد که یعنی همیشه گزارشگری و چیزا کنه و مسلک ما دوستای عزیز هنرپیشگی بود. یعنی این دو تا با هم دیگه خیلی فرق دارن، زمین تا آسمان. هنرپیشگی واقعیتش استعداد میخواد، خیلی سخت است که باید یعنی حالت بگیری و این قسم گپا. و خدا رو شکر امین بخش گویندگی که است فقط ای که یعنی لهجه خوب داشته باشی، گفتار خوب داشته باشی همو کفایت میکنه. و بخش دارم یا ندارم؟ نداری. دوستای عزیز غزل جان حمایت کنین، قربان زنده باشی، که باید غزلای ما چنلش پیش بره، حمایتش کنین چون واقعیت استعداد گویندگی و این چیزا را داره و میتونه. و ای که کسایی که در بخش سینما هستن اونا هم لیاقت‌های خاص خود دارن، اونا را همچنان حمایت کنین تا که مثل مانور جان. دیگه مانور جان بازی اوقات ترم نمیفهم که چی میگه، آتش پرچم میگفت یا قرچم میگفت، چیزی میگفتن ترموجا چی بود همون نماده؟ اصلا از چیزا نمیگفتن، گلموره میگفتن. یک به خاطر که ماشاءالله زیاد تیز بود این خانم ملالهشان، یا باز اوقات میگفت میگم زبان مانور جان زبان ماهنور باشه. چون در پارچه تمثیلی هیچ وقت دوستای عزیز بند نمیافتاد، اما تو پیش میبرد دوستای عزیز که بلبل واری یک پارچه تمثیلی یک پیش بریم بسیار کوتاه. خوراک چیال است که یک دفعه بگوید این دو نفر چیال انداخته، هیچ کسی نیست. پارک آرامی است. بیا دوستای عزیز که از این هنری که داره ببینیم که تانوز مثلا میتونه دفعه ام باز از هنری که بگی زمزمه که مثلا که تنبل باشن میگه که من گلندرد هستم. حالا ببینید که مانور جان نیستم که مانور جان میتونه از اونمو سینما که کار کرده انم قدر وقت تجربه داشتم میتونه یک دیالوگ به ما بگه. یعنی چی دیالوگ بگه؟ یک دیالوگ بگه دیگه. میخوای اینا دیالوگ تنهایی گفتن نمیشه. مثلا خیره دکتر هستیم ما لباسای تو را پوشیدیم چی چی میکنی برام؟ باش دختر بخ که بریم خانه. چرا؟ من چرا نگفته بودم کالای من نپوشی؟ این کالا کی گفت که است؟ تو یک خانه دیگه کالای تو از من کی داره؟ شو باش سر صدا نکنیم. بخ که بریم کالای من رو بکشاله. آله کالای تو از من چی داره دیگه؟ خیره دیگه خور هستیم فرق نمیکنه. نه چی خور هستی؟ میگه برام؟ نه چی برات میگه کفن ور برات. چادر از خود مسینی فقط این لباس است. لباس از مسینی از مات. آلیه یک خانه را گپش است باره. گپ یک خانه نیست بخیر. نه تو کی از من پوشیدی؟ دست نزن در جانم. اینی که از من پوشیدی؟ نزن از تو چی میکنی از خودم؟ تو چقدر شیشه هستی؟ صدای ما بلند نکن دختر، صدای ما بلند نکن. دیوار کل نشرمون مرا بون. که مردم هست بخ که اگه پیش از خورخنده دی عکسای در تیک تاک چند تا عکس میگیرم در تیک تاک میمونه. ضرور نیست که کالای من بخ که خیره میگم لباس از مانور است. خیره بون. ضرور نیست گفتم ضرور. تو چقدر چلو اونجا اومدن دخترا اومدن. ضرور نیست بیا ولا خوبانم بخ بیا بگو بخ الو چه بخ لباس مرا چی کو اگه نه خو اینجا سر صدا میکنم. ماشاءالله سعی که ما گفته بودم زبان نیست برای حسین. خب مانور جان نه خوبش بود. مانور جان خود تجربه داشت دیگه، من قدر تجربه ندارم. هیچ وقتم در سریال در چیز نقش بازی نکردیم دیگه. میتونم دختر فیلم شوم در آینده اگه بخوایم. چرا نمیتونی؟ کوشش کو. هر چیز که از دوستای عزیز زندگی آدم اگر کوشش کنه به هر جای میرسه، ولی بدون کوشش آدم اگر بگه نه من نمیتونم بازو نمیشه. بله ولی کوشش نیاز است. کوشش کو ان شاء الله حتما. چرا نه؟ امروز خود یک چی یک سریال کار کنیم، من خودت یک سریال بسازی میشه؟ والا من فعلا دایرکتور نیستم، مگر میگرفته بود دایرکتور نیست. دوستای ما منتظر هستیم که یک بچه فیلم پیدا شه، بعد از اون میخوایم یک سریال ثبت کنیم. دیگه لازم نیست که بچه فیلم باشه، میتونی یک سریال کاملا متفاوت ثبت کنین که اصلا بچه فیلم میکنم. قربانت شم. یعنی از سر خود دوستای عزیز خلاص میکنم، میگه باش که حالا من سریال کار نکنم. لا بله اما خیر اگه ان شاء الله در آینده اگر تصمیم چنج شد میخوایم که امی مثلا تجربه را هم کنم، ببینم که من میتونم در سریال یا در یک چیز نقش داشته باشم. پیش برده میتونم، یعنی مثلا خود باور دارم چون من دختر با استعداد هستم میتونم 100% هر کارو. بله تشکر مادر جان. حال چی میکنی؟ تو مرا مهمانی میتی یا من تو را مهمانی بتم؟ فعلا دفعتا برای چی میمونی بتم؟ بیا گل کپ خوری کنیم. بس میخرم. خیر است. میریم بچه. قربانت جانت سلامت باشه. دوستای عزیز
چینل ما دیگه برنامه‌ش نمک بس است، نمیخوایم که شما هم خسته شوین از گپای ما. دیگه میفهم گپای ما شیرین از دوست دارین گپای ما رو دیگه. مانور جان ما در خدمت شما همیشه هستیم. خیر میریم به چینل مانور جان یک برنامه میگیریم دیگه، کمک توانیش میکنیم. میخوایم سلمى گل کافی توانی خیر سر تو گمی نداره. جدی چقدر دوستم داری. بس دوست داشتن نیست، خوب دختر هستی. خب چی میگه یک نفر که مثلا خوب باشه او را هر کس دوست می‌داشته باشه. از اون خاطر دیگه تشکر مانور جان عزیز، سلامت باشی. که خوش شدم که تصادفی تو را در پارک دیدم. اگر تصمیم داشتیم که یک بار ملاقات کنیم ببینیم، در واتساپ بودیم سلام و کلام. خب مگم امروز تصادفی که دیگه دیدیم دیگه. همراه چینلم باشین دیگه. دوستای عزیز چینل را سابسکرایب کنین و برنامه‌های بعدی رو از چینل ما ببینید باشین. خدایا نگهدار.